بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرنا تساں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ تاں اڄ دا ولاگ اللہ دے حکم اور فضل نال اڄ دا ولاگ شروع کرݨ ہے۔ اڄ دا ولاگ شروع کرݨ تے پہلے جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن یا تہاݙے کول چھوٹی جہی ریکویسٹ ہے، تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کرݨ ہے اڄ دا مزیدار ولاگ۔ اڄ دے ولاگ وچ پتہ نہیں، اڄ دا ولاگ ٻہوں ہی چنڳا تھیوݨ والا ہے، اے پتہ کائنی کیا کیا تھیوݨ والا ہے۔ ہاں، بس اے جتنا پتہ ہے، اڄ دا جیڑھا نا مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ تے ڄلدے ہیں اساں تہاکوں اڄ ڄل کے ٻاہروں دا ماحول ݙکھلیندے ہیں۔ اڄ دا جیڑھا نا فنی ویڈیو سݨ، اڄ تہاݙے نال جیڑھا نا فنی ویڈیو شیئر کریسوں۔ تے ڄلدے ہیں، ویڈیو تساں ساݙے نال رہیچو، ویڈیو پوری ݙیکھسو، ویڈیو سکپ نہیں کرݨی۔ ڄلدے ہیں اساں ٻاہر، ٻاہر دا ڄل کے تہاکوں اساں ماحول ݙکھلیندے ہیں۔ ڄلدے پئے ہیں ٻاہر اساں۔ ڄلدے پئے ہیں۔ اے پہلے پہلے اساں جیڑھا نا اپݨا بیٹھک دا دروازہ کھلیندے پئے ہیں۔ اے، او نو۔ ݙیکھو ٻاہر دا موسم۔ ݙیکھو پئے ٻاہر تاں لبھدا ہی کوئی نہیں۔ کیندے نال ڄلوں ڳالھیں بٹا دوں، تاں ݙیکھو پئے ٻاہروں تاں لبھدا ہی کوئی نہیں۔ ݙیکھو دکان تے کوئی نہیں لبھدا۔ چلو ڄلدے ہیں ایݙو کوئی ٻی پاسے۔ تاں ہݨ جیڑھا نا میں ایں ٹائم پہنچ، او وت میکوں سݙیندا پئے۔ تاں ہݨ ایں ٹائم دوستو میں پہنچ چکا اپݨا مسات رب نواز کلیری دے مکانے وچ۔ اوں جیڑھے اساں آئے ہیں، اوں جیڑھے جیڑھا نا ایرے ٻدھیندے پئے ہن، ہݨ جیڑھا نا اتھاں تھیندی پئی بھراند ݙکھائے، اے کمرے دی اے ݙکھائے، ݙکھائے۔ مطلب ایں ٹائم ہݨ بھراند تھیندی پئی ہے۔ ݙیہدے پئو۔ اوئے دودھا، کیا کرݨا پئیں؟ نہ، نہ، توں کیا کھاندا کھڑائیں؟ اے مالٹے کھاندا پئیں۔ صلاح ہی نہیں میں کرݨا، کلیاں کلیاں کھاندا پئیں آئیں۔ نہ، نہ، توں صلاح نہ کر، اساں کھاندے نہیں سئیں۔ اچھا، ہݨ اے تساں ݙکھائے، اے جیڑھا حویلی دی جیڑھی اے نا، اے وے پتھریں دی تے اے ولا کمرے کیوں پتہ نہیں سلھیں دے ٻدھی پئے نے ݙکھائے۔ اے کمرے دے جیڑھے ایرے ہن، او سلھیں دے ہن۔ اے ݙکھائے، اے حویلی دا جیڑھا اے نا، ایرا اے ہے وے پتھریں دا، اے ݙکھائے۔ اے جیڑھا نا پتھریں دا ہے۔ پتہ نہیں، ڄلدے ہیں اساں ایں کے پچھدے ہیں، مسات رب نواز دے چھوہر کے سلطان کے، ڄلدے ہیں سلطان رہ کے ڄل کے پچھدے ہیں۔ او فی الحال ایں ٹائم مالٹے کھاندے پئے نے ݙکھائے۔ پت کیمرہ توں تے جلے۔ اے ایں ٹائم اتھاں مالٹے کھاندے پئے۔ جیڑھے مالٹے کھا کے نا ولا ڄلدے ہیں، اوں کے ڄل کے پچھدے ہیں اے کہ اے کیا وجہ ہے؟ اے پتھر ایرا جیڑھا ہے، ایندا حویلی دا جیڑھا ایرا ہے، اے ٻدھی پئے پتھریں دا، جیڑھا کمرے دا ایرا ہے نا، او ٻدھی پئے ایندا سلھیں دا، ڄلدے ہیں پچھدے ہیں اوں کے۔ تاں اچھا دوستو، میکوں ہک ٻیٹھے ٻیٹھے ڳالھ یاد آ ڳئی ہے، میں کہ چلو کیوں نہ اساں چلیندے پئے ہیں، ہک بݨیندے پئے کیو N a video. Q N a video وچ تہاکوں جیڑھے بھائی دا سوال دا جواب ہوئے، او ایں ویڈیو دے تلے کمنٹ کر ݙیوے، ولا ہک انشاءاللہ اساں ٻی پوسٹ چلیسوں، اوں پوسٹ دے تلے جیڑھے بندے دا سوال ہووے، اساں او لازمی اوں پوسٹ دے تلے کمنٹ کرے، اوندا اساں کمنٹ لازمی ایڈ کریسوں، اوندا سوال دا جواب ݙیسوں انشاءاللہ۔ ساݙی ٻہوں ہی جلد کیو این اے ویڈیو تہاݙے تک پہنچ ویسی۔ تے اس ویلے سر کیوں تلے ماری پئے؟ ݙیہدے پئے ݙو، تساں سوچیندے پئے سر کیوں تلے ماری پئے؟ نہ، نہ، اے اتوں ݙیہدے پئو، اے سجھ ݙیہدے پئو، سجھ آیا پئے نا اکھیں دا ڳوئے ݙیکھو۔ اے سجھ سامݨے آیا کھڑے۔ اے توں اصل ڳالھ ہے، میں سجھ دے پاسے منہ کیتی کھڑا نا، اے اکھیں جیڑھی او سجھ دا جیڑھی روشنی آندی پئی نا، اکھیں وچ پیندی پئی، میں توں اکھیں نوٹی ٻیٹھا، ݙیہدے پئو۔ منہ کرنا، اگر ایݙو پچھوں منہ کر ٻہساں تے کیمرہ اڳوں آوے تے نا، او اصل ڳالھ اے تھی ویندے، منہ کالا تھی ویندے، تے تصویر صاف نہیں ہوندی۔ میں توں ات ڳالھوں سجھ دے سامݨے آیا ٻیٹھاں۔ ولا اصل ڳالھ ہے نا، دھپ ہی لڳدی پئی ہے، چنڳی دھپ لڳدی پئی ہے، ولا ہوا ایویں کتری کتری ہلکی ہلکی لڳدی پئی نا، اینوں تے ٻہوݨ دا یار اپݨا کوئی مزہ ہے۔ ہاں، اے جیڑھے کمرے دے جیڑھا ایرے ون، او سلھیں دے ہن، ولا پتھریں دے کیوں ایندے حویلی دے جیڑھے حویلی ہے، ہاں۔ اوندے کیوں پتھریں دے ایرے ہن؟ پتھریں دے؟ ہاں۔ اوویں ولا ایݙے ایندی ہوسی حویلی، مکان ایندی، ایئرلی دا۔ نہ، نہ، میں اے پچھدا پیا، میں کہ اے کیوں جیڑھی حویلی ہے، اوندے ایرے ایندے ون، کیا آہدے نا، پتھریں دے، جیڑھا کمریں دے ایرے ون، او سلھیں دے؟ سلھیں دے ون۔ کیوں؟ بس ساݙی مرضی۔ ہووے ہر شے دی پئی، سلھیں دی ہووے یا پتھریں دی ہووے۔ اوں خرچہ گھٹ تھیندا پئے۔ خرچہ، اچھا، میں کول ایݙو کسی ہے، سیم واسطے توں ایݙو کسی ہے، پاݨی ݙے دے، پاݨی کھڑے۔ اے توں ایݙو حویلی دا ہے کیتے بھائی؟ جی، جی۔ اچھا، مری ڄلوں؟ ڄلدے پئے مری، جے ویلے آکھو۔ نہ، نہ، بھولݨیاں کیویں جھٹیاں ݙیندیاں ہن، او تاں ݙس نا، او ݙس۔ جھٹیاں ݙیندیاں ہن بھولݨیاں۔ اچھا، میں ݙساں، اے ڳئے اساں پچھلے سال مری، اے جوان سارے کٹھے آ ڳئے ہیں مری، او کیڑھی جگہ ہے؟ ایوبیا وچ، ایوبیا ہی نا۔ اتھاں بھولݨیاں ہیں۔ جݙو ولدا بھولݨیاں ہی تو پچھوں ہی کوں آنے جھٹیاں ݙیندیاں ہن۔ پتہ نہیں وجہ کیا، کجھ کھوائی انہاں کوں کیا؟ ہاں، کیلے سٹیا ہن سا، کیلے سٹیا نہیں؟ کوڑ نہ مار۔ ہاں، کٹھے نہ آویں توں۔ میں کٹھے آویں۔ جݙو ولدا بھولݨیاں ہی کوں جھٹی ݙیندے ہن، پتہ نہیں وجہ کیا، او آہدے میں انہاں کوں کیلے سٹی کھڑا میں۔ اتے کیلے سٹی کھڑا میں تاں کشے نہ کھانے، او تو جھٹیاں مریندیاں پیاں۔ نہ، نہ۔ اچھا، اے توں، اچھا، اے ٻیلی اے سیم واسطے تساں اے کیتی پئو؟ جی، جی، سیم کوں رکیندن۔ اے آہدا پئے پتھر جیڑھا نا، اے سیم کوں رکیندا پئے۔ اصل ڳالھ اے، ایݙو ݙیہدے پئے کسی کھڑی ہے، تہاکوں ایݙے ݙیکھو۔ اے جیڑھا نا کسی ہے۔ اے کسی اصل ڳالھ ہے، توں آہدا پئے ٻیلی پتھریں دی ہے، توں ݙتے نے کہ ٻیلی جیڑھا نا ٻیلی ݙو سیم نہ چاڑھا وے، وچ پاݨی نہ پئے ونڄے، توں انہیں پتھریں دی ولائی رکھی ہے۔ اچھا، اے کتنی ایندے وچ تقریباً تیݙے اندازے چوکھا خرچہ لڳ چکے؟ خرچہ مٹی نال، بھران نال 11 لکھ دا خرچہ پہنچ ڳئے۔ بھران دے نال؟ اڄاں تاں اسرے کمانی، اڄاں 11 لکھ کیویں لڳ ڳئے؟ 11 لکھ، 8، 10 ٹرالاں، 10 ٹرالاں تے دائرے میں لڳیاں پن۔ اچھا، ایں پھیری ہݨ تیاری ولا مری ڄلسیں؟ زندگی دا۔ انشاءاللہ زندگی رہے تے مری وی ویسوں۔ ہاں۔ ہݨ جیڑھا اے میݙے کٹھے ٻیٹھا، اے ہا میݙے مسات دا چھوہر۔ اے ہا میݙے مسات دا چھوہر، ایں ٹائم ݙیکھو، اے اتھاں پہلے میݙے کٹھے ٻیٹھا، اٹھی ڳئے، او ہݨ ڳیا اپݨے مسات، رب نواز دا چھوہر، ایندا ناں اے سلطان، اینکوں سݙیندے ویسے دودھا۔ ایندا ناں ویسے سلطان رہی رکھ ݙتا ونڄے، ایندے نال ٹھیک ہے۔ اے ہݨ ایں ٹائم بھران کرنا کھڑے اپݨے کمراں دی، اے کھڑوے۔ میں اوں پر ایں کوں آہدا پیا، میں کہ جیڑھا نا مالٹے دی صلاح نہیں میں کرنا کہ آکھا میں کہ میں۔ ہݨ دوستو، ایں ویڈیو دا کریندے پئے تھیں اینڈ۔ امید کرنا تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی، ہیں؟ امید کراں یا نہ کراں تہاکوں، اگر امید تہاکوں اگر ساݙی ویڈیو چنڳی لڳی، سارے تہاکوں کمنٹ میں ضرور ݙسو۔ امید کرنا تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو چنڳی لڳی تو ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرݨا ہے، کرا ہے، بیل آئیکن دا بٹن کھڑا ہوسی، اوندے تے کلک کریسو، آل تے کلک کر کے، آل تے کلک کریسو تاکہ میں جیڑھی نویں ویڈیو اپلوڈ کراں تہاݙے تک آسانی نال پہنچ سکے۔ تب تک کے لیے اللہ حافظ، آپ انشاءاللہ ملیں گے نئی ویڈیو کے ساتھ۔